سلسلة دوكلا تيمتي ثلاثة ايفينمون تيزيوزو سمعونا وسقامو غرفانا غي ولا ودو اكسد درت فاديسن تسقم ما درت فاديسن ساكين يوثني الحملان ولادي عطاني مخلفين وقال يدو سنه 17 مجايين اللي في المليين الفارماسي هو كاين الظن مزدغ درت هكا تنزلني مجايين غوساند غورسن تنزلني باطل هذا هو الدوان باطل ديوث نتوغني تسيدي يالاس تاغني تسي فرصنا كل مزدغ ما دير كازن تيلاوين راش تولاس هو كاين الحضرن ساكين تاني تمسلاين سيسم نتي كل ثلاثة ايفينمون هاكين مسا سليمة بركاني انت تسلويت نتي كل هاكين مرحبا يسمى راك مبدو مسا بركاني كان زيادة تفاصيل عرفت قداش كنقول بوساكي. Je suis Madame Berkani Selima, présidente de l'association Tefet Événements. Nous sommes avec Temur Tegini Ibadisen. Comme ça, déjà pour l'accueil, pour cette occasion, cet événement qui est vraiment très important pour nous. Nous sommes beaucoup les médecins, à peu près dans les 28 médecins qui sont présents, entre médecins spécialistes et médecins externes aussi, des pharmaciens, des médecins qui sont venus d'Alger, de Msila, qui participent avec nous. Bon, c'est pour des consultations gratuites. Les médecins qui sont venus vers la population, mais chez la population, mais chez la personne, le médecin, c'est le médecin qui vient vers le malade. Et alhamdoulilah, ça se passe très très bien, c'est une très bonne réussite. Il y a eu quand même beaucoup de consultations. Alhamdoulilah, voilà, et on vous remercie beaucoup. ثنمرت كنا راميونين ثنمرت نون ثم قرانت ثم سوث صبرنا نكبوش كملي سماري تماثوت انت دوكلا ثفاث ايفينمون ولكن من خليك تدي الدار ديال ساكي ارتدرتي فهادي السن شو ذا ولي ما فرقتش بوساكي وني ثنمرت ثم قرانت ونشكر طاس وذاكي غدي عرضوني هذا سقام تدرت نيبادي سن ياك لي زورغانيزاتور تدرتك نكون ساكين وساد وكن نبويد لي ميدسان مجايين نكوثني وكنا سادين في الغاشين تاع ثاكي وميم طون نسا لا فارماسي موبيل وكنا نسن في دواوين باطل فوالا طاس لي سبيساليتي يقلان ماشي وثاتيت نادر ياك نخدم ميم الديبيستاج الديابيت ياك la tension, même on a fait même le service gynéco, قارو بالقاسم كشتيني سي سقاموت تدرتي فهاد السن ديهكن القديشاكين بوساكين نمشيو ندو ساتيكتين هو كان تخدم شغلاكي مسلي هذاك كل ديتاي في القديش بوساك. في الاول مرحبا يسون كنا ما تسمى فاكين وما بركازة ما تصوتوس ما غبريس ما ياكو قالت جسنا لقينا نيت كنا مرحبا يسون دونك نكون هكا سينا بتيسير نبغى نخدم الكهرباء البيستاج لاقي خدام في هذه السن صافي دير انا خدمت كا نجمع سي قداش انت دار بيان سور خاطر راك قام دربني البرون كلي بون شي البرون صافي دير بلي قداش نخدم كوباراسيون في لاسوسياسيون ديال هومانيتير وكان تفاس سيسيون هومانيتير انا هكا هي ولا قداش هكا لكن ما لا يكون لي اما سي فريمون اما كل يوم شو مويز ما في كريتي هذه دونك نساهم سي لا ريوسي طابوتو ما لا ريوسي حاجه دونك فرح المدان فرح الكنيا او فرح ربي هكا كل ما فيه اون بوسيبيليتي
نزمر انا خدمت شويه هذاك مش حاجه يشتي شو بس جيت قمت واحد وين لا سامو قال وين ديف كنفوس بيان سور كل واحد نواز بهذا الصور شويه باقي المي تسكتك ماذا لي زوتوريتي لو بي اس بي دايور اون ريميرسي كيما مازال l'établissement, l'école, le PAPC, les pompiers, le service de sécurité. أين ديالك إلى أن يكون لي ذمة نسي برا دونك دراسني نظام كرة خاطر باش تصور شماكين ما ولاش يعني ولا كيدياونا دونك الموضة اللي قاعدة أنا سي مجالة كي مخلفة بون أنا عندنا لي باسيون كي فيك نسبسي كي زعما راك دينا هاد ظل ليميتين خاطر يا ديفيرون سبيسياليتي كل يوم ذا شو خدام مع البيدياتر مع لي دونتيست مع لي نورولوج مع اي ديني كذا مي الله يبارك زعما راك ديرها هذا التلاميذ الدنيا كاع تلسك زعما داك الشيء اللي يونس كاع قال لنا تدرت يفادي السنه اللي هكانا لا كارفان بوساكين شو الزمر ديالنا فينا كدينا ندوك لنا قروي الحسن C'est la 11e caravane d'accueillir Federti Vadisen. Accueillir Federti Vadisen une caravane, il a réuni plusieurs spécialités, ainsi que des médecins, une pharmacie gratuite. Donc, directement, on a sauté sur l'occasion. On avait le contact pour l'association socio-humanitaire à cet événement. Des médecins à la guerre, il n'y a pas de rachir. La situation de la guerre, on a tous les choix de guerre. On a profité de l'occasion. Les médecins et les citoyens, donc c'est l'occasion. On va donner l'occasion à tout le monde de consulter. Tout le monde est content, mais malheureusement, دكتور أرزقي مخلوفي يكشيلين الطبيب بوليك خدم لنا ديال لاكارفان بورنينغ اساكين توصل الدار داكي سير تدرتي فهادي السنه تخدم ديال لاكارفان هاكي ايوا كنتخدم تساعد في كذا فوس نتلل مرحبا سي فهادي السنه فكنا غدا واليك في القديش باساكي On est barcarbi. Merci beaucoup pour l'invitation à Naroda Kataya et pour tout ce que vous faites pour le village. Concernant la caravane médicale, moi, de toute façon, c'est pas ma première caravane. J'ai toujours répondu présent à chaque fois qu'on m'invite, à chaque fois c'est ça. Donc on fait beaucoup plus dans le dépistage. En même temps, déjà l'attention dans le square, dans le ويرني نتوالي نتوالي أمشيدان ما إلا يكيليبرين أو كيليبرين راه مالك راه يخصنا راه مالك راه يخصنا ثاني نشجعيتن أن خدمة سنين اللي لاقن ونتلاث نرطوي في إثني تداوين إيوا كنا درنا نتبعن. Entre temps, on les sensibilise. نتوالي سنن كرا خاصك ils sont très bien pris en charge على كل حال par leur médecin traitant bien sûr, ils sont suivis. On les sensibilise encore plus pour se prendre en charge correctement. On fait toujours dans la prévention aussi. Surtout l'alcool, في الشمان، في الدخان parce que كذا كتوار المضرة تبقى يساعدك par exemple عليك السكر عليك لاتونسيون. فوالا أين نخدم les caravanes كذايا. On aimerait bien adhérer الحوايج تاعنا c'est dans la prévention. Il a des associations qui organisent des conférences dans la prévention. Par exemple, tabacologie, alcoolologie, voilà, dans la prévention. Par exemple, des conférences sur le diabète pour aider les malades, pour éviter que certains attrapent déjà des maladies. Par exemple, le tabac, l'alcool, ainsi de suite et tout, pour leur éviter des complications. Et pour éviter les malades déjà qui sont atteints, par exemple, de la tension, le diabète, il y a qu'une compliquée. On les prend en charge correctement
j'aimerais bien qu'on va travailler aussi dans la prévention. Parce que qu'est-ce qu'on fait? On fait le dépistage et on voit les malades qui ont des maladies chroniques donc, pour les stabiliser soi-disant. Voilà. Merci. Là, c'est bon. Merci beaucoup pour l'invitation encore une fois. Et on y va, Caro. ويد سيدي ديف كان فوس نتللت ديال كارفانا قد سد السن ديال السن الساكين سنة تراويل تمسيوث نساء طلب هكذا مسا قرون كنا متي تسمتد في التاد كنا متي تدرت في كم تدفوس مرحبا سكوت باش عادين ما تفلقديش بوساكي مسا قرون صحيح السلامة الأولى كنوا هذاك فيه كاين انفيرميير لونيتي دسوي كيبان السن اسكيد الجمعة بيان سور الويكاند مي نبغى غادي نعاون كنت باش يجي بزوج افيك لاسوسياسيون تافات نخدمين يعني وين زمان نخدمين وين زمان Quelqu'un se offre de voir, vraiment c'est formidable, c'était passé très bien avec la guide de Wado, Yves l'association FFF, c'est vraiment adorable. Voilà, c'est une صحيح s'organiser très très bien, يعطيكم الصحة بدل مكان وزيادة نقدر أو فن زماد نعاون صحيح يا الوين ديف كان فوس تللت سن المزياد يول تدار في فادي سن ويعطين ذا الجار ذا بوغردان كل وين تدو كلان ثلاث ايفينمون نصوف يسون سي فادي سن ماس مو محقرو داكشي كيخدم يعني طراد دونيون ديال تدار في فادي سن اكد تدو كلان ثلاث ايفينمون نصوف يسكساكين على تدرتي Bon, l'association socio-humanitaire تفت événement سيمنون هذاكيا صحيت ميد داكسبتي من انفيتاسيون هذاكيا ادني الكوميتي دو فيلاج يبدي سن هكذا لا ميري هكذا لي ستوديون ديال لابيطان الكليه ديال زناوان سيمنون صحيتكم يختارون ان شاء الله شك تبدا تودي نقل هذاكيا راح نخدم Tout d'abord, سنيني تنميرت إمزداغ إفاديسن سنيني تنميرت الكوميتي دو فيلاج خمنا ان اكوي العالية سنيني تنميرت لي بينيفول كي كلية كنزار من لي بينيفول كلية لان نسد كاينين اكسترنال ميدسي نسد نفكد فوس المعاونة نعاوني هناك ديال القديش نساعد لي باسيون كل يوم سواء طانينس تصل لي سبيسياليتي كيلا يا الوكاد ديوسال ساكينا فرصة تاكونسكا نظرني مجايين ديوث تواشولت مرحبا سون امشي دو فهم تاكولي ساكي لا كارافاناكي ميديكال هذه سليمان ونقبل تاع الماكيا صباح دمقاني دمري وكعداكيا يعجبنا على الحال خاطر تصب قد مزميا غتصبانيين أتاون متنير كلوني فيش عارفو اتصل بقي بغانا هذا فوق تزورهم في الاول مرحبا ولا تطبيقيه العشرين بوغ بيدوسان انا فرش تاكونيتسا واش ندي مجاهده كاين انا عندي غورسون لا قال مساكن طلع غالب زميلنا انا رحنا للطبه نفوس تاكونيتسا كاين واش ندي مجاهده كاين انا سني بارك عربيه وكان هذا ساعدنا في معنا كي تدار في موضوعنا كي كلها الحمد لله بيان ساعدنا درس ندير بغير وني درس فكر واحد يويد باطل الحمد لله او فانا ربي شك شك سكوسنا شك شهور ان شاء الله تيلي تكون جام ثاني باش زوالينا بلا الباطل يكونوا تعدم دار طبيب نعم الشغل دار كنا عدد انا نسيت صادد صحاب الصفار لا طونسيون صادي دائما قاسني لا طونسيون صادد دابا انا سمسي كوغول وكي نعطر كيغسل داريا با طلع سنه راه كيقرا يسمع الغرب يبعدوا شي سنه اصلا كيقرا روحها يعطي ساعه الحمد لله وان شاء الله نبروفيتي هذا لوكازيون ان شاء الله الدواء نعدي ان شاء الله Good.
سوا كان ندربو غير تقرا لا كارافانا كيما بوساكي غير السدس السقموت نتا درتي في بادي السن سلبا ولا نتي كل تيمتيس تفاس ايفينمون نتيزي وزول استكشن بلازن استكشن لي ديبلوم دو ريكونيسونس اي وكذا كيدير كان كوس نتا La Giroise. Thank you.